دعا برائے حجت خدا. چاچا جی ٹھیک ہو گیا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی قلب حجت ابن الحسن علیہ السلام صلوات علیہ وعلا آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت قیم وحافظہ وقائد مناصرہ ودلیل معائنہ عطا تسکنہ ورزقتہ ونمت مطیعہ اہو فی حاضر قبیلہ یا رب محمد وعلی محمد صلی اللہ محمد وعلی محمد وجل فیض علی محمد بلند سلامات. اجازت دے جی سارے سرداروں کی تلاوت شروع کریے. ایک شلوات سارے صاحبان مل کے بابا سے بلند تلاوت. ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. برنقطۂ تحت الباء صلوات. اما بعد فقد قال رسول الله صلى الله عليه واله وسلم بسم الله الرحمن الرحيم يا علي انت خير البشر من ابا فقد كفر صلوات. بڑی مہربانی جی, ایک لمحہ بھی میں تھوڑا ضائع نہیں کیتا. تے آغاز مجلس سے میں راضی کھلوتا ہوں, تسی بس میرے نال شامل ہو جاوے تاکہ گل کوئی ضائع نہ ہو. علامہ رجب البرسی, میں کوئی تمہید بھی نہیں کیتی, میں گل شروع کر دیتی جی. علامہ رجب البرسی, اور ایک دن جدو اللہ نے زمین نو خلق کیتا, زمین کم بھی زمین چ لرزا قرار نہیں پا رہی. جبریل آندے اللہ بنتے گئیے ہن رکدی نہیں. اللہ تے جبریل پریشان نہ ہو, ایدے ٹھہرن دا انتظام بھی میں اللہ کیتا ہے, ایدے ٹھہرن دا انتظام میں اللہ کیتا ہے. جبریل آندے اللہ او کیویں؟ اللہ دے جبریل اس جم زمین دی چواں پاسوں پیمائش کر کے ایدے بالکل سنٹر چ اپنی ملکوتی انگلی نہ لکھ یا علی. جبریل لکھیا اپنی ملکوتی انگلی نال یا علی, علی دا نام لکھیا, زمین رک گئی, زمین ٹھہر گئی. زمین ٹھہری, جبریل پریشان ہویا. اللہ نے جبریل علی دا نام لکھ کے تو پریشان کیوں ہے؟ جبریل آندا ہے اللہ پریشان اس وجہ تو ہے پہ تو میرے استاد دن پاک نام زمین تے لکھوا دیتا ہے, ہن آدم دے نالائق بچے زمین تے پیدل ٹرن گے. اگر کسی دا پیر نام علی تے آ گیا, قیامت تو پہلے قیامت آ جاوے گی. وہ آئے نہیں جدا ہاتھ رکھ دے تے بلند نہ کرے. مینوں چودھن دی عزت دی قسم ہے, اگر کسی دا نام علی دے پاک نام تے آ گیا, قیامت تو پہلے قیامت آ جائے گی. اللہ آندا جبریل پریشان نہ ہو, ایدی حفاظت دا انتظام بھی میں کیتا ہے. جبریل آندا اللہ کیویں؟ پردے ہدیے تے جھرکت پیدا ہوئی, آواز قدرت آئی, جبریل جتھے علی لکھی ہے نا اتھے کعبہ رکھ دے. مہربانی جناب, حیدری, بڑی مہربانی جناب, جتھے علی لکھی ہے اتھے کعبہ رکھ دے. قرآن دی ایک آیت ہے, اللہ نے قیامت دن کچھ بندے اپنے ہاتھ کٹن گے, ہاتھ کٹ کے آکھن گے یا لیتا نہیں کن تو تراب. ایسے سطر تے بولو تے میں راضی ہاں. اللہ دے کچھ بندے اپنے ہاتھ کاٹ کے آکھن گے, ہائے حسرت کاش میں ترابی ہوتا. فارسی دا بھائی ایک شاعر ہے, اس ایک شعر لکھی ہے, شعر نہیں, عرش میں تیری جھولی چ اتارن لگا اگر میں تین سمجھا سکیا تے. وہ آندے تا شد ارض نجف آرام گاہ بو تراب, تا شد ارض نجف آرام گاہ بو تراب, عرش گو یز ہر زمان یا لیتنی کن تو تراب. آنے جب سے نجف کی مٹی میں علی نے سونا شروع کیا ہے, تب سے لگا عرش کہہ رہا ہے کاش میں مٹی ہوتا, کاش میں مٹی ہوتا. مہربانی جناب, آپ ریگل پھر دوائن کریے.
بندے آندن شیعہ صحاب نو نے منے دے وی سفر ہے چھ لمحے مظلوم کربلا دا اج گل کرنی میں ضروری سمجھنا جی آو جی بسم اللہ بندے آندن شیعہ صحاب نو نے منے دے اس ممبر تے کھلو تا اس ممبر دی عظمت دی قسم ہے اسی تیون بھی مننے آ جڑا نبی دے کول بیٹھے نہیں بھئی مجلس سچا جاؤ اسی تیون بھی مننے آ جڑا نبی دے کول بیٹھے نہیں بھئی حضرت اویسے کرنی کرن یمن چک علاقے سرکار مشہور ہو گئے اویسے کرنی کدی کدی سرکار محمد مصطفیٰ اپنے جبہ مبارک دا بٹن کھول کے کرن دی جانب رخ کر کے ایک جملہ فرمیندن اپنے صحابیاں نال کیڑا فرمیندن یا صحابہ انی اشمو اندا لکارنی نفس الرحمان اے میرے صحابیو مجھے کرن کی جانب سے رحمان کے سانسوں کی خوشبو آتی ہے اویس رحمان نہیں یاد اویس نو کر دین تیاندر رحمان کے سانسوں کی خوشبو آتی ہے اویس رحمان نہیں خوشبو کیسی جتنا میرا ٹائم ہے میں اتنا پڑھنا ہے پانچ منٹ ہو گئے میں پڑھ دیا تو سر چاہو اویس رحمان نہیں چاچا جی خوشبو کیسی علامہ شیخ مفید علیہ رحمت علیہ کے علامہ امام خمینی تک تیرے مذہب جعفریہ دے جتنے علماء ہیں انہوں سارے لکھے کہ رحمان کے سانسوں سے مراد خوشبو ولایت ہے مہربانی جناب ہن ویسے ولی نہیں خوشبو کیسی اگے لکھ دین چونکہ ولی نے تین اللہ رسول تے انگوٹھی والا اویس نے نترم ولیاں نو کچھ شنداز نل منیا کہ خود اویس چو ولایت دی خوشبو ہو لگی پہلا ولی یہ اللہ اویس نے اللہ نو کیوں منیا ہے رات اندھی مسلح بچھان دے مسلح تے کھلو کہ ایک جملہ فرمیندن حاز ہی لیلت القیام آج کی رات قیام کے رات ہے ساری رات قیام اچھ کھلوتے ہیں دو جی رات اندھی من ویک بھئی دو جی رات اندھی فرمیندن حاضر ہی لیلت الرکو آج کی رات رکو کی رات ہے ساری رات رکو اچھ تیجی رات اندھی فرمیندن حاضر ہی لیلت السجود آج کی رات سجدے کی سار رات ہے ساری رات سجدے اچھ میں پوری زندگی تیرے تو داد منگا تے تیرا مجرمہ ایس ایک ستر تے ایک حلالی ترازو اچھ تول کے قیمت ادا کرے میں راضی کھلو تا دوستا پوچھے اب ایس ساری رات سجدہ مسکرا کے اندھا کیا کروں کم ظرف رات کا ظرف جو چھوٹا ہے قیامت تک اندھی میں قیامت تک سجدہ کرتا اے وے اللہ نو منن نہ میار دوسرا ولی رسول اب ایس رسول نو کیویں منے کرن اچ بیک سنیا پہ چوٹ لگی ہے ایک پتھر اٹھایا دندہ نے قریب کیتا ایک جملہ فرمایا فرمیندن زکا ما زک الحبیب وہ تو بھی چکھ جو محبوب نے چکھا دات تھوڑی ہو گئی وہ تو بھی چکھ جو محبوب نے چکھا بتیس نکال کے باہر سٹھے میں نہیں پتا کہڑا بندہ خاموش رہے گا کہڑا بندہ علی علی کرے گا ستر تے علامہ شہید ناصر عباس ملتان علی اللہ مقامہ او فرمین دے اندر مجلس سے بندے نہیں بندے آن دے عقیدے بول دے ہاتھ نہ چمی ہاتھ دے ظلم دی معافی منگی تیسرا بلی یہ علی اب ایس نے علی نکی میں منہ یہ ویس جہاں ساری رات سجدہ کر دے جہاں ساری رات رکوع کر دے جہاں ساری رات قیام کر دے نماز دو ہر وقت تو ایسے ارادہ کیتا نماز پڑھا وضو کرا یا وضو والا برتن چاہیے غبار پھٹا پھٹے غبار نماز پڑھنے لگے علی سفین دے میدان جنگ کرن جا رہے میں نے چودھن دی عزت دی قسم ہے زہرا دی چادر دی قسم ہے ایسے اویس نے وضو والے برتن نو زمین تے سٹھیا خود گھوڑے دی پشت سوار ہو کے سفین والے پاسے بھجیا میں آکھیا اویس تو تے ساری رات سجدہ کرنا ہے ظہر دی نماز پڑھ کے جا ہاں تے تم انسان بن نماز لڑن جا رہی ہے میں پڑھ کے کی کر مہربانی ذرا اے دری اے وی علی نو منن دا مایا ایسے علی دیاں دیاں جنگ لائن چلو لگائیں گے میں بسم اللہ کرا انشاءاللہ اپنے کسی نام میں چھائے نہ کرو بھی سفر ہے آج ان دا چیلم منایا نے جڑا کٹھا تے کفن نہ ملے میں بسم اللہ کرا آج میرا دل لے ان دے گرگ دے دبین کرا ستر کی سمجھ آئی ہوئی اتھائی ہی کریں غاز مدلے سے جو میں تازہ جنازہ پر نکل دا ہوئے شیعہ سنی بہراو میرا دل لے اجو دے غربت دوائن کران جنو حسین دی چوب کھا دے
میں شنگا کراں روندا ہو جن کا کوئی نقصان ہوے اج او دی غربت دوائن کراں جڑی جندے آسرے تے رہن ویرانے جن میں چھاوے میں دعا منگدا اللہ تو نے اتنے پیسے دے وے تسی ایک وار ماں ماں بہناں دیاں نال بازار ویکھو جو تھگازی دیاں بہناں بہ بو میں بسم اللہ کراں بس کوئی لمبی مجلس نہیں میرا دل ہے تسی تیاری کرو تے ایک ستر اچ غربت عباس پر جاواں شیعہ سنی بہراؤ جملے دی سمجھ آوے بتائے ضرور کریں یاد رکھے بزرگ زاکرین پڑھ دیان کربلا دے شہدائج سب تو وڈا قدہ عباس دا سب تو چھوٹی قبر عباس دے میں بسم اللہ کراں علامہ دربند لکھ دن دنیا نو کی پتا عباس نو ہائے کیویں کرنی ہے اور لکھ دن جدن ناؤ لاکھ ہے شمر علاقہ میں نے اعلان کی تن عباس زین تو لہ گئی ہے چالی یتیم حسین دے خیام میں چیسے آئے جنہ دے منہ کھلے رہ گئے روح پرواز کر گئے گھر والے ہائے نہ کرن بار والے نہیں روندے جڑے ہائے کر کے پہ روندے ہو بن بازواں دے لتھے عباس علامہ سید محمد مہدی بحر العلوم اور ایک دن القبر لباؤ کل کتاب عباس دی قبر ایک کتاب جتنی ہے بڑا امیر بندہ جدی ہائے نے نکلی اگے ایک دن علامہ سید محمد مہدی بحر العلوم دے خواب چائن عباس تے عباس پہ آن دن محمد مہدی 20 سال ہو گئے تن کربلا چ محرم پڑھ دیا میں عباس تین حکم دینا میری قبر دے کول آ گیا پانی تین پتہ نہ سکینہ دے بعد میں پانی چنگا نہیں لگتا جڑی وین کر کے آدھی چاچا ہے گٹ پانی میرا سر دس ہے جھوٹ بولا مجھے موا 4 سید مزدور لے کے محمد مہدی تھلے عباس دی قبر چ لتھے چاچا جی مزدوراں قبر ڈٹھی ٹکرا مارنی شروع کیتیاں کوئی ادھر کوئی ادھر کوئی ادھر دیوار رنگین ہو گئیاں محمد مہدیاں دے ٹکرا کیوں مرے دے ہو ممبر دے قسم ہے اندے نسا تیرے تو سنے ہیں سب تو وڈا قادہ عباس دا قبر چھوٹی کیوں ہے ممبر دے قسم اتنی ٹکرا ماریاں محمد مہدی پیشانی پھٹ گئی رو کے آندا ہے کیا کردا جتنا حسین لبا میں بسم اللہ کراں بھائی جتنا حسین لبہا بس انتظار نہ کراں مقام بھائی سرکار عباس تلوار ڈھال زیرہ خود بادشاہ پوری جنگ دی تیاری کیتی ٹورے نباس مسومہ چاچے نو مشک پوائی جی سرکار عباس جنگ دی پوری تیاری کر کے ٹورن یا مسومہ ہاتھ بن کے آندی چاچا ایک گھٹ پانی میرا سکرت سے اتھے بلال کاظمی لکھنؤ دے شاعرن نیک 70 لکھی ہے لکھ دن عباس سے دلاور سے جسے پیار نہیں اس کے تینت میں دگا ہے وہ وفادار نہیں اگلے 70 دے سمجھ آوے بتائے ان کرے جی میں تازہ جنازہ پہ نکل دا ہوئے مسومان دیے چاچا ہے گھٹ پانی میرا اسگر دسائے قدمہ تے ہاتھ لا کے غازی اندے اپنے بابا سے اجازت تو دلا دو بیٹی نہر ہے میں نہ لاؤں تو علمدار نہیں میں بسم اللہ کراں سرکار عباس پوری جنگ دی تیاری کیتی یاد رکھے سرکار عباس گھوڑے تے سوار نہیں ہوئے واگ چھک پائے اٹھائے جتھا پتراں دیاں موتاں دا مکہ کھلوتا تے کان پچھوں آ کے غازی آندے السلام علیک یا ایھا المظلوم او دنیا دے ظلم دا نشانہ غازی دا سلام ہووی جنے پئی اے نہ اکبر دے بابے دی نگاہ اکھاں وچ پئیاں نہ سمجھو تا گل کوئی نہیں سمجھو تے زندگی دا رومن باندے ٹھنڈا سا بھر کے آندا ہے عباس ہن تم ہی اجاڑنا ہے میں بسم اللہ کراں ہاتھ بن کے غازی اندے مولا اجازت سید اندے عباس تیری اجازت میرے کول نہیں 2 منٹ تو بعد میں وین کرن لگا بھائی سید اندے عباس تیری اجازت میرے کول نہیں غازی اندے مولا صبح تو لے کے ہن تک ہر شہید نو تسا نہیں ٹوریا فرمایا میں ٹوریا تے مولا من کے سٹور نے بڑے ہی رن اکبر دا بابا تے رو کے آندا ہے عباس تینو او ٹورے سی جس تینو ٹرنا سکھایا ہے اتنی دیر نو علیا بھی آ گئے ہیں سیداں نے نالے عباس کدے دی تیاری مولا جنگ دی سرکار فرمایا عباس جنگ تے نہیں لڑنی مولا میں نہیں لڑنی فرمایا نہیں اے خود لہا کے من دے دے وہ وشیا ہونے جڑا ہائے بھی نہ کر سکے خود لہامن دا نام آئے غازی علی والے پاس ڈٹھے بی بی پیاں دیے باس لہا دے میں مکے چ تیری ضمانت چاہیے
میں بسم اللہ کرا میری علی دی راضی ہوے بھاوے جو کمرے بنی ہاشمہ غازی چپ کر کے خود لہاو کے امام دے قدمہ تے رکھی ہاتھ بن کے مولا ہن جاواں سیدنا نے نہیں زرا ودھا زرا لہاو کے قدمہ تے رکھے ہاتھ بن کے مولا ہن جاواں سیدنا تے نہیں ڈھال ودے او آئے نہیں جندی آئے نہ نکلے منبر دے قسم اے غازی ڈھال لہاو کے قدمہ تے رکھی گئے ہاتھ بن کے مولا ہن جاواں حسین پرلے پاسے منہ کر کے اندے نہیں عباس تلوار ودے قدمہ تے ہاتھ لا کے اندے مولا ٹر دی واری این ٹورنا وتلی دیاں دھیاں جنگل مظلوم فرمایا باز پانی بھر لے اے نہیں آکھیا جو پانی بھر کے لے آ یاد رکھے اگر بادشاہ آکھ دیندے پہ پانی بھر کے لے آ پھر زمین آسمان ہو جاوے آ پانی نہیں نہر دمو خیام تو کرے آ باز جڑے ویلے آکھے سنا پانی بھر لے بڑے رن فضل دا بابا آخر بھی رہی انہاں باز جا بھرا اکبر دے تشبا بے باز دے گل وچ بائیں چپائیں تے پہچانی چم کے آندے رن کیوں اے میرے بابے دی شکل الا وی رن اولے اولے آندے مولا نے سڈا اکبر نہیں ماریا مولا نے سڈا قاسم سید آندے غازی منشا کے ائی اولے اولے آندے مولا میری حسرت میں جنگ لڑا دو قدم حسین پچاٹا ہے سید آندے عباس تو علی دا جرتاں دا پتر ہے میرے رسول دا غریب پتر آ لے اپنی تلوار وی لے جا میری تلوار وی لے جا میرا نیزہ وی لے جا اپنا نیزہ وی لے جا مگر سوچ کے جاویں اج جتنا تو شامیاں نو مرے سیں کل زینب نو مرے سیں عباس دے ہاتھ بدھے ہوئے حسین عباس دے چھڑاویں والا میں بسم اللہ کراں بھائی ٹر پیا عباس یہ دامن نو چھکائیے غازی موڑ کے ڈٹھے تے علی ادام نے چھاک پائی کھا لیا 10 سیکنڈ تو بعد میں وین کرنے لگا بی بی پیان دیا باز تو بہنی دمانے منت لا ایک بار میرے نال میرے خیمے تیا وسیع ہے مہا جناب علی ادا باز کھلو تین سامنے کھلو تیا نے لی دیا نوہ تے دیا کرو تیاری بھی وین کریے جی میں غازی رنے تے مستور ہی رنے ہیں تے جی میں غازی رنے نا علی آباز دیا کھان تے ہاتھ رکھ کے آن دیا باز تو نہ رو میرے پیو دیا نوہ نہ لینو نالے روندہ کیوں ہیں رو کے اندھے روندہ تاں ہاں اللہ دے جہانے جو میرے تو بڑا غریب کوئی نہیں تڑپی علی دی وین کر کے اندھے عباس غریب کیوں سڑائے تیرے پیو دنا لیے رو کے اندھے غریب تاں سڑائے اللہ دے جہانے جو کوئی ہیک جرنیل وے کھا جڑا طاقت رکھ دا ہوئے تنا لڑے آوے کرو تیاری میں جولی پھیلاو میں وین کرنا کہاں کوئی ہیک جرنیل وے کھا جڑا طاقت رکھ دا ہوئے تنا لڑے اور انی علی دی بی بی آن دے آغازی میں وکھاوا ایک جرنیلا مدینہ دا شہرہ ان دے دروازے نو اگ لگ گئی او نہ لڑیا ان دے سامنے سنت دے برزے ہو گئے او نہ لڑیا اس جرنیل دے سامنے مسلمان ان دے زوجہ نو مرے دے رہے او نہ لڑیا تیرا کو پتھر دا جگر دا نہیں آ غازی آن دے کونہ بی بی آن دے تیرا بابا علی آ غازی دلانا ہوئے تے بھین سارے ہاں تو پہلا لاہور علی ملکائیو سی دوس جولیاں پھیلا بو ممبر دکھ سمیا غازی واحد شہیدے جند گھوڑے دیواغے چاہت زینب پایا اگل مار کیا دیئے چڑا سان شام وجنیا مادمی جوانو غازی گھوڑے دیدین چایا کوئی بی بیئے جڑی علی سمجھ کے غازی دے ہاتھ پہ چم دیئے کوئی بی بیئے جڑی علی سمجھ کے غازی دا سینہ پہ چم دیئے یا قدم منظر حسین ڈٹھایا سیدہ ہاتھ دا اشارہ کر کیا دا غازی بیرا گوڑا چور مطا میری کئی بہن مر جاوے ممبر دیکھ سمیں غازی گوڑا چوریا کلان چوریا نال بہنہ بجیئے زینب وال کھول کے آدھیے جے ویندائے ہوتا وجہ غازی ایک منت زینبہ تیلائی وانچ کل ملنے نزیورا آئے قیدی حوالے کی میں پاونے نا بیکھے میرے آلے پاس غازی گھوڑے تی زیند بیٹھایا مادمی جوانو غازی مچھک بھریے چھوڑ دیتا ہے سارا مضمون ایک مینے وار کی تے غازی دس جا بازو جدا ہویا دوے حرامی وار کی تے غازی دکھ بابازو جدا ہویا بازو دھجرنا غازی
ਦਾ ਘੋੜਾ ਮੈਨੂੰ ਫੌਜਾਂ ਦੇ ਰਾਸ਼ ਚ ਲੈ ਜਾ, ਤੇਰਾ ਕੋਈ ਪੱਥਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਤਾਂ ਨਹੀਂ ਆ। ਗਾਜ਼ੀ ਦੇ ਘੋੜੇ ਫੌਜਾਂ ਦਾ ਰੁਖ ਕੀਤਾ ਆ। ਹੁਸੈਨ ਬਾਈ ਵਧਾ ਕੇ ਆਂਦਾ ਮੈਥੋਂ ਦੂਰ ਨਾ ਵਜਾ, ਉਹ ਨਹੀਂ ਬੈਠੋ ਰਹਾ ਸੰਗ ਦਾ ਟੁੱਟ ਕਮਰ ਗਰੀਆ। ਤੂੰ ਦੇ ਗਈ ਏ ਸੈਯਦਾ ਦਾ ਮੈਂ ਜੀਂਦਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਅਜੇ ਹੁਸੈਨ ਗੱਲਾਂ ਪਿਆ ਕਰੇਂਦਾ, ਲਿਆ ਕੁਰਾਨ ਮੈਂ ਹੱਥ ਰੱਖ ਦੇਣਾ ਇੱਕ ਹਰਾਮੀਏ ਜਾਂਦੇ ਹੱਥ ਚ ਗੁਰਦੇ ਆ। ਇਸ ਕਮੀਨੇ ਤੂੰ ਹੱਥਾਂ ਦੇ ਨਾਲ ਵਜਨੀ ਗੁਰਦ ਚਾ ਕੇ ਗਾਜ਼ੀ ਦੇ ਸ਼ੇਰੇ ਚ ਮਾਰੇ ਆਇਆ। ਗੁਰਦ ਦਾ ਲੱਗਣਾ ਗਾਜ਼ੀ ਤੋਂ ਜ਼ੀਨ ਛੁੱਟ ਗਈ ਏ ਆ, ਜ਼ੀਨ ਦਾ ਛੁੱਟਣਾ ਜ਼ੈਨ ਮੱਟੀ ਤੇ ਜਾਣ ਪਈ ਗਏ ਆ। ਸਰ ਤੋਂ ਚਾਦਰ ਲਹਾ ਕੇ ਆ ਧੀਏ ਮੈਂ ਕੋਈ ਨਹੀਂ ਜ਼ਾਮਿਨਾ, ਉਹ ਤੁਹਾਡੇ ਭਰਾ ਦੇ ਅਧੀ ਹੁਣ ਹਰ ਕੋਈ ਖੁਦਾ ਨਿਗਰਾਨ ਮੇਰਾ ਲਹਿ ਗਿਆ ਗਾਜ਼ੀ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਜ਼ੈਨਬ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਹੁਸੈਨ ਬਾਈ ਵਧਾਈਆਂ ਨਾ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਂਦਾ ਗਾਜ਼ੀ ਜਵਾਬ ਦੇ ਦੱਸ ਦੂਰ ਹੁੰਦਾ ਏ ਅਸਵਾਰਾਂ ਦਾ ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਚ ਦੇ ਵਿਚਾ ਹੱਥ ਪਾ ਕੇ ਕਿਵੇਂ ਲੱਥੇ ਗਾਜ਼ੀ ਆਏ ਘੋੜੇ ਤੋਂ ਦੋਵੇਂ ਬਾਜ਼ੂ ਕੱਲਾ ਮਕਰਾ ਕੇ ਆ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਹੁਸੈਨ ਗੱਲ ਕੀਤੀ ਗਾਜ਼ੀ ਦੀ ਲਾਸ਼ ਕੰਬੀ ਏ ਆ, ਲਾਸ਼ ਚ ਆਵਾਜ਼ ਆਇਆ ਪਹਿਲੇ ਸਰ ਜਣੇ ਆਏ ਉਹ ਤੈਨੇ ਨੋ ਕਰਦਾ ਵੱਧ ਫਸ ਗਏ ਪੈ ਰਕਾਬੇ ਗਾਜ਼ੀ ਆਦੇ ਮੈਨ ਬਾਬੇ ਆ। ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਆਖਰੀ ਵੈਣ ਕਰੇ ਨਾ ਮਾਤਮੀ ਜਵਾਨੋ ਗਾਜ਼ੀ ਦਾ ਲਾਣਾ ਸ਼ਿਮਰ ਨੱਚਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਆ। ਇਹ ਕਮੀਨਾ ਸ਼ਰਾਬ ਵੀ ਪੀਂਦਾ ਆਇਆ ਆ, 9 ਲੱਖੇ ਚ ਨੱਚ ਨੱਚ ਕੇ ਆਦੇ ਹੁਣ ਲੁੱਟਣੀ ਏ ਚਾਦਰ। ਇੱਕ ਸਲਵਾਤ ਪੜਵਾ ਲੈ ਮੁਹੰਮਦ ਇਜ਼ਾਦ ਤੇ। ਮੁਖਤਾਰ ਕੋ ਆਖੇ ਮੈਂ ਬਿਮਾਰ ਚਾਚਾ, ਮੈਂ ਬਿਲਕੁਲ ਨਹੀਂ ਸੰਗਦਾ, ਮੈਂ ਸ਼ਾਮ ਦਾ ਕੈਦੀ ਹੋਲ ਗਿਆ ਹਾਂ। ਵੋ ਇਹ ਤਖਤ ਸੰਭਾਲ ਨਹੀਂ ਸੰਗਦਾ, ਸਾਡੇ ਲੱਖ ਕਾਤਲ ਤੋੜਾ ਕਤਲ ਥੀਵ ਤੇ ਮੈਦਾ ਅਕਬਰ ਆ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਦਰਬਾਰ ਦੀ ਪੇਸ਼ੀ ਠੂਠੀਆਂ ਦੀ ਵਾ ਸਜਾ